گهوٽڪي جي علائقي Adilpur ۾ the superior model school ۾ Ekta programme منعقد ڪيو ويو، جنهن ۾ ثقافتي رنگن جي بهار اچي وئي. رپورٽ ڪري رهيو آهي ماجد علي ڪلوڙ. پنج ڊسمبر سنڌو تو ۾ ساهه جي عنوان هيٺان عادلپور جي ڀرپاسي واري علائقن ۾ سنڌ جو ايڪتا جو ڏهاڙو سنڌ جي ثقافت جو ڏهاڙو پرجوش ۽ جذبي سان جاري آهي. آئون هن وقت موجود آهيان عادلپور جي the superior model school ۾ جتي سنڌ جو ثقافتي ڏهاڙي جي حوالي سان هڪ تقريبات منعقد ڪئي وئي آهي جنهن ۾ شاگردن پاران ٽيبلو پيش ڪيو ويو آهي ۽ تقريرون پڻ ڪيون ويون آهن. اچو ته موجود هتان جا جي شاگرد آهن ۽ استادين ۽ مهمانن سان ڳالهه ٻولهه ڪيون. سنڌو تو ۾ ساهه اسان جي نالي سان پروگرام منعقد ٿيو. سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ لاء سنڌ تي ڳالهائڻ لاء اسان کي صديون گذري وينديون پوء به اسان تعريف ڪونه ڳائي سگهنداسين. سنڌ اسان جي قديم ۽ عظيم ڌرتي آهي ۽ اسان تمام گهڻا خوش نصيب آهيون جيڪڏهن عظيم 5000 سال پراڻي ڌرتيء جا وارث آهيون. ڪنهن شاعر ڪيئن خوب چيو آهي، مان سنڌي آن، مان سنڌي آن، مان سنڌ مٿان سر گهوريندس، آزادي منهنجي منزل آ، مان زنجيرن کي به توڙيندس، هن ڌرتي تي ڪر ظلم ڀلي، هڪ ڏينهن ته انصاف ملڻو آ، تنهنجا ڪوڙا قاعدا لٺ جندي ۾ لوڙيندس. اسان سنڌي آهيون، اسان سنڌي اسان کي سنڌي هجڻ تي گرب آهي، سنڌ جي ثقافت 5000 سال پراڻي آهي ۽ اڄ اسان سنڌ جي ثقافت جو ڏينهن ملهائي رهيا آهيون، هڪ سنڌ هڪ ثقافت. ڊسمبر جو مهينو جيڪو هر سال سنڌي ثقافت جو مهينو ڪري ملهايو پيو وڃي اسان لاء ڪنهن عيد کان گهٽ ناهي. سنڌ جي ثقافت 5000 سال پراڻي آهي. اسان جي اسڪول ۾ ڪلچر ڊي جو پروگرام ٿيو آهي اسان چاهيندا آهيون ته اسان جي اسڪول ۾ اهڙا پروگرام ٿين. پاسي هيٺان ڪم ته اهو به نارانيء جا سنڌڙي سنڌڙي تو جو سنگت مرنداسين به نه مرڪي. سنڌ ڌرتي عظيم ۽ قديم ڌرتي آهي اسان جي اسان تمام خوش نصيب آهيون جو هن 5000 سال پراڻي اسان جي ثقافت جا وارث آهيون پوري دنيا ۾ پاڻ پنهنجي ساک رکندڙ هن عظيم ثقافت ۽ ڌرتي جنهن کي اجاگر ڪرڻ لاء هي پروگرام منعقد ڪيو ويو آهي. جي ناظرين موجود استادن ۽ شاگردن سان ڳالهه ٻولهه ڪئي سين جن جو چوڻ آهي ته هي جيڪو ڏهاڙو آهي پنج ڊسمبر اسان کي ڪنهن عيد کان گهٽ نه آهي پنج ڊسمبر انشاء الله روزاني پنهنجي اخبار ۽ ٽيم نيوز جي سٿ سان ملهائي ويندي ڪئميرا مين محمد عيسيٰ ڪولاچي سان گڏ ماجد علي ڪلوڙو ٽيم نيوز عادلپور.